الموالي كيقول montrer que la courbe CF coupe l'axe des abscisses en un point d'abscisse alpha tel que alpha entre 1 et 3 sur 2. بين أن CF يقطع محور الأفاصيل في نقطة أفصلها ألفا بحيث ألفا محصور ما بين 1 و 3 على 2. إذا هنا غنحاول أولا نشرحوا السؤال. إذا كنعرف بأن باش نحدد نقط تقاطع منحنى مع محور الأفاصيل، إذا هنا جبريا كنحل المعادلة f de x تساوي 0. إذا هنا السؤال هو خاصني نبين أن CF كيقطع محور الأفاصيل في نقطة وحيدة. إذا هنا الترجمة ديال هذا السؤال يعني خاصني نبين أن المعادلة f de x تساوي 0 تقبل حلا وحيدا ألفا بحيث ألفا محصور ما بين 1 و 3 على 2. بمعنى هنا راه غنتكلم على مبرهنات القيم الوسيطية. إذا نكتبوا بعدا الترجمة ديال السؤال montrant que l'équation f de x égale à 0 admet une seule solution alpha tel que alpha entre 1 et 3 sur 2. لنبين أن المعادلة f de x تساوي 0 تقبل حلا وحيدا ألفا بحيث ألفا محصور ما بين 1 و 3 على 2. إذا هنا نرجعوا لكيف في إي. شنو هما الشروط هنا؟ عندي 3 شروط اللي هما اتصال على المجال 1 3 على 2، وعندي خاص الدالة تكون رتيبة قطعا على نفس المجال، ثم ضرب الصور اف ديال 1 في اف ديال 3 على 2 خص يعطيني عدد سالب. إذا غادي نمشي نهضر على الاتصال. اف اون اف est continu sur l'intervalle 1 3 sur 2. Pourquoi؟ علاش متصلة؟ إذا هنا غنرجع للعمليات على الدوال المتصلة وطبيعة كل دالة. إذا أولا عندي الدالة اللي كتربط إكس بواحد على إكس هي دالة جذرية، دونك متصلة على مجموع التعريف ديالها. إذا هنا قلنا f continue sur l'intervalle car la fonction qui a tout x fait correspondre 1 sur x est une fonction rationnelle, donc c'est une fonction rationnelle donc il continue sur R étoile اللي هو مجموع التعريف ديال هاد الدالة، دو il est continu sur l'intervalle 1 3 sur 2. Ensuite غادي نشوفوا هاد la fonction qui a tout x fait correspondre la fonction ou bien la racine carrée de x carré moins x. إذا هذه دالة لا جذرية. الخطأ اللي كيوقع فيه هنا بزاف التلاميذ هو كيقول بأن الدوال اللا جذرية متصلة على مجموعة التعريف. هذا هو الخطأ اللي ما خصوش يدار. إذا بالنسبة لهاد الدوال خاصني نتأكد من جوج شروط. الشرط الأول أن هذا الشيء اللي وسط الجذر المربع خصو يكون عدد موجب لكل إكس من المجال 1 3 على 2. ثم الدالة اللي كتربط كل إكس بهذه القيمة هي دالة متصلة. إذا نحاولوا نكتبوا هذا الشيء. عندنا لا فونكسيون أو بيان الشرط الأول لا فونكسيون qui a tout x fait correspondre la racine carrée de x carré moins x est continue sur 1 3 sur 2. En effet, نعطيو التعليل. أولا عندنا quel que soit x dans l'intervalle 1 3 sur 2
x au carré moins x بوزيتيف. هنا علاش؟ لان x كبر من واحد، دونك x كاري راه بطبيعة الحال غتكون كبر من x. الشرط الثاني ان لا فونكسيون اللي كتربط ليا كل x ب x au carré moins x est continue sur l'intervalle 1, 3 sur 2, car c'est une fonction polynôme. كنعرف بأن الدوال الحدودية متصلة على R، وبالتالي فهي متصلة على مجال 1 3 على 2. إذا غادي نكون في الأخير بينت بأن دالة F متصلة على 1 3 على 2 كفرق دالتين متصلتين على المجال 1 3 على 2. إذا نجيو دابا للشرط الثاني في مبرهنة القيم الوسطية اللي هو خاص تكون دالة رتيبة قطعا. وديجا شفنا في السؤال اللي قبل بأن لا فونكسيون f est strictement décroissante sur 1 plus l'infini. Donc elle est strictement décroissante sur l'intervalle 1, 3 sur 2. On a donc f est strictement décroissante sur l'intervalle 1 plus l'infini. Alors f est strictement décroissante sur l'intervalle 1, 3 sur 2. Car l'intervalle 1, 3 sur 2 est inclus dans l'intervalle 1 plus l'infini. باقي لنا الشرط الأخير اللي هو غنحاول نحسبو الصور اف ديال 1 و اف ديال 3 على 2. خاصني نبين بأن واحد فيهم موجب والآخر سالب باش ندير الجداء ديالهم يعطينا عدد سالب. إذا غنحسبو الصور. عندنا اف ديال 1 ثم اف ديال 3 على 2. اف ديال 1 دونك هي واحد عدد موجب. نحسبو اف ديال 3 على 2 دونك غيعطيني 1 على 3 على 2 يعني 2 على 3 ناقص جذر مربع 3 على 2 او كاري اللي هي 9 على 4 ناقص 3 على 2. إذا نكملو الحساب. 2 على 3 ناقص هنا غادي نوحدو المقام غيعطينا 9 ناقص غادي نضربو هنا في 2 6 يعني 3 على 4. وفي الأخير غنحصلو على 2 ناقص جذر 3 2 على 3 ناقص جذر 3 على 2 اللي هي 4 ناقص 3 جذر 3 على 6. إذا 4 صغار قطعا من 3 جذر 3 وبالتالي فهذا العدد سالب. إذا دونك اف ديال 1 في اف ديال 3 على 2 هو عدد سالب. إذا الشروط اللي بينا هما هادو. عندي لا فونكسيون il est continu sur l'intervalle 1, 3 sur 2. عندنا la fonction est strictement décroissante sur l'intervalle. وعندنا f de 1 fois f de 3 sur 2 négatif. إذا هادو هما الشروط ديال مبرهنة القيم الوسطية. إذا الاستنتاج غنقول d'après le théorème des valeurs intermédiaires, la fonction ou bien l'équation f de x égale à 0 admet une seule solution alpha dans l'intervalle 1, 3 sur 2. D'où, d'après le théorème des valeurs intermédiaires,
intermédiaire. L'équation f de x égale à 0 admet une seule solution alpha tel que alpha entre 1 et 3 sur 2. وهكذا نكونوا جاوبنا على سؤال بين أن المنحنى يقطع محور الأفاصيل في نقطة أفصلها ألفا ما بين 1 و 3 على 2. إذا هذا غنحاولوا نستغلوه في الإنشاء الهندسي ديال المنحنى سي اف. إذا ما تبقى نكملوا إن شاء الله.